أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. لا تبديل لكلمات الله، ذلك هو الفوز العظيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما.
وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله العظيم. دل کا سرور ہے تلاوت قرآن، مصطفیٰ کا دستور ہے تلاوت قرآن. حاضرین و ناظرین، اور قبلہ قاری صاحب نے وہ منتخب آیات تلاوت کی ہیں کہ جن میں اللہ تبارک و تعالیٰ نے اپنے دوستوں، اپنے فرمانبردار بندوں، اولیاء اللہ کا لفظ مبارک جو ہم استعمال کرتے ہیں، شان اولیاء اللہ، یہ قرآنی اور رحمانی الفاظ مبارکہ ہیں جو اللہ پاک نے اپنے نیک بندوں کو عزت دی ہے، جو اس کے فرمانبردار بندے ہیں کہ نہ کچھ ان کو خوف ہے نہ غم ہے. یہ اولیاء اللہ کی شان ہے اور ان کی پہچان ہے